کیا فنکار ہیں چچا؟ مفتاری مخوٹار کسواتی دیری گنا دسنا سنگتی افجر تو تمترا فتکانے وقت کسوی دسا متی کسویا غدا شروع نگا ادا میں سنگتی ہوں مائی داشتو کو سیرینا چو پروگرامی ما کو نشت کنا ما بات سٹکتا ما داما نشتو بات سٹ بیتا درکا نشتو دگا میں دیری امردار تو کسو چھڑتا بڑھتی دا یہ سالیر وقتا میرا کارگار روانا مدیتا دیریا کارگار دیری کر او دیریا کارگار وقتا دیر مکہ ماہد کا خوشتا جنانا جنبانا نیک مرتا کرگا چوٹی چھکا پوجی سگانی مندیتا ہاو سیدھا یا لڑو زائنا ایدہ اے دیرے چینیو نکما سری ناشتا چوٹی چکا در کم دی تو اے چرو سیدے اے سیدی سرے چکا کرگات کگا سید چیئے سید نیو چرو سیدان تا پجنیا رہے کوئی جنگلہ مار وہ میں جانٹان کا بستے سیدوں اتی وہ جنگلہ گڈ بیان وہ گڈ میں میشوں یہ جنگلی کستے من گئے چوک میں یہ جانٹان کا مار پوروں ہاں اوک دا مڑا گوشتو گوشتی مجنانا جنبانا کنک کرگا در کفتگا چوٹی چکا میں تو ایک چرو دیریا مندر کفتگا اے میں چھوٹا مک چنیو کرگا سرینک مندر کفتگا مندیتا ہاو اے چرو سیدی سریا کرگات نو بنا سیدینا دلتا گودی سنگتی بارا بیتا میں گودی سنگتی نرس کو آمڑا دکتا جواب داتا گوشتی اچھا توفتی کسو پورا کتا گوشتی آمدتی کسو پورا کتا گوشتی مائی سالیر بگان دیر وا مر بگان دیتا ترو جوڑ نگو سے مکریں بلائی جوڑ نگو چار صد مر سے درا جوڑی نگینی 400 مر اندرا جوڑی نگینی تیرے ماما ولی روشا دستگم تا دائیں جوڑنو دی دومی روشا سیمی روشا ہفتہ پورا بیتا اور نی آٹھے آپ جوڑنے تو پیشا پہ وہی 5 کلاس بینیوں کی جوڑنے کو چھیا نیک مندیتا ہاو ترو نی جوڑنے کا ڈھانچا کت کو جڑتا نی مندلا کھفتا یہ جوڑنے کو دیکھ گڑائی اندرے بولکتا متا 6 جوڑنے کے دیکھ گڑائی بڑھتی مندیتا ہاو 400 بڑھ جوڑنے کی نی 400 اندرا جوڑتا 400 اندرا یہ دیکھ گڑائی جوڑتا دکتا گودی سنگتیا گوشتا مانیا گوشتا گوشتی کستے من سید ہے سرا در کفتنا ماما گوشتا من پھاڑیا در کفتنا ما سریناک در کفتنا کھرگا چوٹی چکا کفتنا دیدا یہ سیدی سرے ہم در کفتنا آمڑے بارا بیتا گوشتی یا دروگے میرگیں بند دروگے میرگیں امڑا گوشتا بند آن دروگے رازے بھی اکریں دے گڑائے کدیں بیتا کسی آٹے درا جوڑن تا 400 بڑھتی بھول ملکا نہیں تاو اکریں سیدے دس گئے آنکھ روشے کسی آج تھا اکریں کو تھی گرا کستے ہیرانے ایرگیں برتنے اسنے تو آئینا ما جوڑنے دا خود اکریں دے گڑائے بٹی آئینا 400 من اندرا جوڑنی 400 من سے درا جوڑنی یہ شو دا کسا مکتا واہ چاچا تے واہ چاچا ہاتے کسواں سڑے میں چینل لائک نے ماشر ہرو نوخیں چاچا ہاتے کسواں کھاروں چاچا ہاتے شاید پھنجیا رہیں شاید دلانی دھڑکنے میں دلانی دھڑکنے چاچا ہاتے ہر دل عزیز ہیں چاچا ہاتے میں چینل لائک نے شیرہ میرا سو رہے ٹکی شیعہ زورہ دے تاکہ میں پروگرام شاید تکا بیاؤں شاید بات مہربانی شکریہ تھینک یو